ھەر كىم ئۆلىدۇ. لېكىن ھەر كىم ياشىمايدۇ. ياشاش ئۈچۈن ئۆلۈمنى چۈشەنمەك كېرەك. ئۆلۈمنى چۈشەنگەنلەر ھاياتىنى گۈزەل ياشايدۇ. قېنى ئۇنداقتا تۆۋەندىكى ساداقەت، سەمىمىيەت ئۈلگىسى بولغان، 65 يىل قۇددۇستا قاراۋۇللۇقتا تۇرغان شىرمەت بوۋاينىڭ ھېكايىسىنى ئاڭلايلى. 1972-يىلى تۈركىيەدىن بەزى سىياسەتچىلەر ۋە ئەمەلدارلار ئاتالمىش ئىسرائىلىيەدە رەسمەن زىيارەتتە بولدى. ياش بىر مۇخبىرمۇ ۋەقەلىكلەرنى يېقىندىن كۆزىتىش ئۈچۈن ئۇلار بىلەن بىرلىكتە ئىدى. زىيارەتنىڭ تۆتىنچى كۈنى ساياھەت نۇقتىلىرىنى ساياھەت قىلىشقا باشلىغان ئىدى. گۇرۇپپا سۈپىتىدە ئەقسا مەسچىتىگىمۇ باردى. مۇخبىر مەسچىت ھويلىسىدا 90 ياشلار چاممىسىدىكى، ئۇچىسىغا ئۆزىدىنمۇ كونىراق، ھەر بىر يېرىگە ياماق چۈشكەن، ھەتتا بەزى ياماقلارنىڭ ئۈستىگە ياماق سېلىنغان ئوسمانىي خىلاپەت ئەسكىرىنىڭ فورمىسىنى كىيگەن بىر كىشىنىڭ ئۆرە تۇرغان ھالەتتە مەسچىت ھويلىسىدا تۇرغانلىقىنى كۆردى ۋە ئىچىدە، «بۇ ياشانغان ئادەم بۇنچە ئىسسىقتا نېمىگە ئۆرە تۇرىدىغاندۇ؟» دەپ ئويلايدۇ ۋە ئۇلارنى باشلاپ ماڭغان ساياھەت يېتەكچىسىدىن سورايدۇ: «بۇ كىم بولىدۇ؟» يېتەكچى: «مەنمۇ بىلمەيمەن. مەن ئەقلىمنى بىلسەم، ھەر كۈنى مۇشۇ يەرگە كېلىپ، كەچكىچە تۇرۇپ كېتىپ قالىدۇ. ھېچكىم بىلەن پاراڭلاشمايدۇ ۋە ئاڭلىمايدۇ. بەلكىم ساراڭ بولۇشى مۇمكىن» دەپ جاۋاب بېرىدۇ. مۇخبىر بۇ ۋەقەنى تەسۋىرلەپ مۇنداق دەيدۇ: «بىر كىشى بۇنچە ئىسسىقتا بىكاردىن بىكارغا بۇ يەردە تۇرماس، دېدىم ئىچىمدە. ئۇنىڭغا سۆز قىلايمۇ دەپ ئويلىنىپ قالدىم. ئاخىرى ئۇنىڭغا يېقىنلاشتىم. بوۋاي ئۇنىڭغا يېقىنلاشقانلىقىمنى سەزدى، لېكىن ئورنىدىن قىمىرلىمىدى. «سالامۇ ئەلەيكۇم، بابا!» دېدىم تۈركچە تەلەپپۇزدا. ئۇنىڭ قورقۇپ باسقان كۆزلىرى يوغىناپ، تېڭىرقاپ قالدى ۋە تىترەك باسقان ئاۋازدا، «ئەلەيكۇم سالام، ئۇلۇم!» دېدى ساپ ئانادولۇ تەلەپپۇزدا. قولىدىن تۇتتۇم ۋە سۆيدۈم. «ياخشىمۇ، دادا؟ بۇ يەردە نېمە قىلىۋاتىسىز؟» دېدىم مەن. «مەن»، دېدى تىترىگەن ئاۋازدا. «مەن ئوسمانىي ئارمىيىسى قۇددۇستىن ئايرىلغاندا بۇ يەرگە قويۇلغان قۇددۇسنى قوغدىغۇچى 20-كورپۇس، 36-باتاليون، 8-بۆلۈمنىڭ 11-ئېغىر تىپلىق قورال قىسمىنىڭ كوماندىرى ئونبېشى ئەسەت.» ئۇنىڭ تىترىگەن ئاۋازى ياش بىر يىگىتنىڭ جاراڭلىق ئاۋازىغا ئۆزگەرگەنتى گويا. «مەن ئىدىرلىق ھەسەن. بىزنىڭ ئەترىتىمىز دۇنيا ئۇرۇشىدا قانال فرونتىدا ئىنگلىزلارغا ھۇجۇم قىلدى. قەدىرلىك قوشۇنىمىز جەڭدە مەغلۇبىيەتكە ئۇچرىدى. پەقەت ئارقىغا چېكىنىشىمىز كېرەك ئىدى. ئەجدادلار يادىكارى تۇپراقلار بىر-بىرلەپ قولدىن كېتىۋاتاتتى. ئەمدىلىكتە ئىنگلىزلار قۇددۇسقىچە يېتىپ كەلدى. قۇددۇس شەھىرىنى ئىشغال قىلدى. بىز بولساق ئەقسا مەسچىتىنى قوغدىغۇچى سۈپىتىدە قېلىپ قالدۇق. بىزنىڭ بۇ گۇرۇپپىدا 53 نەپەر ئەسكەر بار ئىدى. ئۇرۇشتىن كېيىن ئارمىيىمىزنىڭ تارقىتىۋېتىلگەنلىك خەۋىرى كەلدى. بېشىمىزدا يۈزبېشى بار ئىدى. ئۇ شۇنداق دېدى: «ھەزمەتلىرىم، دۆلىتىمىز مۈشكۈل بىر ۋەزىيەتتە. شەرەپلىك قوشۇنىمىز تارقىتىۋېتىلدى. مېنى ئىستانبۇلغا چاقىرتتى. كېتىشىم كېرەك. كەتمىسەم، ئۇرۇش توختىتىش ئەمرىگە بويسۇنمىغان، ئەمىرگە ئىتائەتسىزلىك قىلغان بولىمەن. سىلەردىن خالىغىنىڭلار يۇرتىغا قايتسا بولىدۇ. لېكىن مېنىڭ سۆزۈمنى ئاڭلىساڭلار، سىلەرگە بىر تەلىپىم بار. قۇددۇس بىزگە سۇلتان سېلىم خاننىڭ يادىكارىدۇر. سىلەر بۇ يەردە رىباتىڭلارنى داۋاملاشتۇرۇڭلار. كېيىنچە خەلق ئوسمانىيلارمۇ كەتتى، بۇنىڭدىن كېيىن ھالىمىز نېمە بولار دېمىسۇن. كائىناتنىڭ پەخرى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۇنجى قىبلىسىنى ئوسمانىيلارمۇ تەرك قىلسا، كاپىرلارغا بايرامدۇر. سىلەر ئىسلامنىڭ ئىززەت-ھۆرمىتىنىڭ، ئوسمانىي خىلاپىتىنىڭ شان-شەرىپىنىڭ كاپىرلار ئاياق ئاستىدا دەپسەندە بولۇشىغا يول قويماڭلار.» بۇ ئەترەت قۇددۇستا قالدى. ئوسمانىيلار ئىنگلىزلار قۇددۇسقا كىرگەندە، مۇبارەك جاي تالان-تاراج قىلىنمىسۇن دەپ، بىر گۇرۇپپا ئەسكەرنى قۇددۇستا قويۇپ قويدى. ئىنگلىزلارمۇ قۇددۇس ئىشغال قىلىنغىنىدا، خەلق ئىسيان كۆتۈرمىسۇن دەپ، كىچىك بىر گۇرۇپپىنىڭ قۇددۇستا قېلىشىنى خالىغانىدى. بوۋاي سۆزىنى داۋاملاشتۇرۇپ، ئەترەتتىكى ئەزالار بىر-بىرلەپ يىللارنىڭ قوينىدا ئاللاھنىڭ رەھمىتىگە ئۇلاشتى. پەقەت مەن يالغۇز قالدىم، دېدى. ماڭلىيىدىن ئاققان تەر كۆز ياشلىرى بىلەن بىرلىشىپ، سىرغىپ، سىرغىپ چۈشۈۋاتاتتى. ۋە ماڭا قاراپ شۇنداق دېدى: «ئوغلۇم، ساڭا بىر ئامانەت بار، نەچچە يىلدىن بېرى ساقلاۋاتىمەن. ساڭا بەرسەم، ئىگىسىگە تاپشۇرۇلارمىكىن؟» دېدى. «ئەلۋەتتە تاپشۇرۇلىدۇ» دېدىم. ئۇ تۈركىيەگە خەۋەر ئەۋەتىش ئۈچۈن بىرسىنى ساقلاۋاتقان ئىدى. «ئانادولۇغا بارغىنىڭدا توكاتتىن ئۆتكەندە، مېنى ئەقسا مەسچىتىنى قوغداش ۋەزىپىسىگە تەيىنلەپ، بۇ يەرنى ماڭا ئامانەت قويغان يۈزبېشى مۇستافانىڭ يېنىغا بېرىپ، قوللىرىغا مېنىڭ ئورنۇمدا سۆي. ۋە قۇددۇسنى قوغداۋاتقان 11-ئېغىر تىپلىق قوراللىق قىسىمنىڭ كوماندىرى ئونبېشى ھەسەن شۇ كۈندىن بۈگۈنگىچە سىز قويغان يەردە ۋەزىپىسى ئۈستىدىدۇر، قاراۋۇللۇقنى تاشلاپ قويمىدى. دوكلات تاماملاندى. خەيرلىك دۇئالىرىڭىزنى ساقلاۋاتىمەن، قوماندانىم، دېگىن، دېدى. تامام، دېدىم. بىر تەرەپتىن كۆز ياشلىرىمنى يوشۇرۇشقا، بىر تەرەپتىن سۆزلىرىنى خاتىرىلەشكە كىرىشىۋاتاتتىم. ئونبېشى ھەسەن 57 يىلدىن بۇيان ئەقسا مەسچىتىدە قاراۋۇللۇق قىلىۋاتاتتى. قورۇلغان قوللىرىنى قۇچاقلىدىم. كېيىن قوللىرىغا سۆيدۈم، سۆيدۈم. كېيىن «ئاللاھقا ئامانەت» دېدىم. سالامەت بول، ئوغلۇم. بىز ئۈچۈن ئۇ مۇبارەك ئانادولانى كۆزلىرىمىز بىلەن كۆرۈش نېسىپ بولماس. بارغىن، بېرىپ، تونۇغان-تونۇمىغانلارغا سالام ئېيتقىن، دېدى. گوياكى پۈتۈن تارىخىمىز كىتابلاردىن جانلىنىپ ئالدىمغا چىققان ئىدى. ساياھەت يېتەكچىسىگە ھالەتنى چۈشەندۈردۈم. ئۇ ئىشىنەلمەي قالدى ۋە ئۇنىڭغا، «ئەگەر بۇ بوۋايغا بىر ئىش بولسا، ماڭا خەۋەر قىلغىن» دەپ ئادرېسىمنى قالدۇردۇم. تۈركىيەگە كېلىپ، ۋەدەمگە ئاساسەن توكاتقا باردىم. ئەسكىرىي تىزىملىكلەردىن يۈزبېشى مۇستافا ئەپەندىمنىڭ ئىزىنى تاپتىم. ۋاپات بولغىنىغا يىللار بولغان ئىدى. ئامانەتنى تاپشۇرالمىغان ئىدىم. ئارقىدىن يىللار بىر-بىرىنى قوغلاپ ئۆتۈۋەردى. 1982-يىلى بىر كۈنى ئورگانغا بارغىنىمدا، بىر تېلېگرافنىڭ بارلىقىنى دېدى. ئۇنىڭدا ئەينى يىللىرىدىكى ساياھەت يېتەكچىسىدىن كەلگەن بىر جۈملە يېزىلغان ئىدى. ئەقسا مەسچىتىنى ساقلاۋاتقان ئاخىرقى ئوسمانىي ئەسكىرى ئۆلدى. شۇنداق، ئۇ ۋەزىپىسىنى ئورۇندىدى. ۋە شۇنداقلا قانچىلىغان ئىسسىق-سوغۇق، قانچىلىغان قانلىق كۈنلەرگە شاھىت بولدى. ئەمدى ئۇ ئارام ئېلىشى كېرەك ئىدى. ھېچكىمنىڭ خەۋىرى بولمىغان بۇ ئەترەت ھاياتىنىڭ ئاخىرقى نەپەسلىرىگە قەدەر قۇددۇستا ھاياتىنى داۋاملاشتۇردى. بۇ ئۇلۇغۋار ۋەزىپىنى ئاخىرغىچە ئورۇندىغان سادىق ئەزىمەتلەر شۇ دەۋردىكى كىشىلەر تەرىپىدىن ئۇنتۇلدى. لېكىن ئۈممەت ئۇلارنى بۈگۈن سېغىنىش، ھۆرمەت، مىننەتدارلىق بىلەن ئەسلىمەكتە. قېنى ئۇنداقتا، ئەي مۇسۇلمان، سىز بۈگۈن ئىسلام ئۈممىتىنىڭ قايتىدىن ئىززەتلىك كۈنلىرىگە قايتىپ، قارىلىق كىشەنلىرىنى ئېلىپ تاشلاش ئۈچۈن قايسى ۋەزىپىنى ئۈستىڭىزگە ئالدىڭىز؟ مەن ئوسمانىي ئارمىيەسى 20-كورپۇس 36-باتاليون 8-بۆلۈمنىڭ قۇددۇسنى قوغداۋاتقان 11-ئېغىر تىپلىق قوراللىق قىسمىنىڭ كوماندىرى ئونبېشى ھەسەن. شۇ كۈندىن بۈگۈنگىچە سىز قويغان يەردە ۋەزىپىسى ئۈستىدىدۇر. قاراۋۇللۇقنى تاشلاپ قويمىدى. دوكلات تاماملاندى.